Problème 16, page 22. On donne un demi-cercle C de diamètre AB et de centre O, de diamètre AB et de centre O. Sur AO, sur le segment AO comme diamètre, on trace le demi-cercle. Sur le segment AO comme diamètre, on trace le demi-cercle C intérieur à C. Et l'on mêle la tangente de B. De point B, on mêle la tangente à ce cercle. Se coupe le cercle en le point C. La droite AC coupe le cercle C. La droite AC coupe le cercle C en D. طبعا هيدا منه موجود. Demande quoi? Demande que C milieu de AD. شو جبنا سيرة المليو. طبعا لما بجيب سيرة المليو بروح بتذكر كل شيء اسمه في عندي رابيل جيومتري جايب سيرة المليو. مثلا بالرابيل جيومتري جايب سيرة المليو في عندي le médian dans un triangle rectangle vaut la moitié de l'hypoténuse. شو هسه كمان عندي المليو كمان بيحكي عن المليو. hauteur dans un triangle isocèle dans un triangle équilatéral. وفي عندي كمان الأهم هو تيوريم دو ميليو. تيوريم دو ميليو كمان هيدا الأهم. في عندي تيوريم وفي عندي ريسبروك. لكن أنا بدي برهن بوان ميليو معناتها أنا بدي أشتغل الريسبروك للتيوريم دو ميليو. تيوريم دو ميليو شو الأساس تبعوله؟ أو خليني أبلش وحدي وحدي. حكيت عن تريونجل إيزوسيل. تريونجل إيزوسيل بتطلع هون في عندي تريونجل إيزوسيل. يعني في عندي دو كوتي إيجو؟ لا ما عندي دو كوتي إيجو. كيف يعني عم أقول لا ما عندي دو كوتي إيجو؟ عم بحكي أنا عن تريونجل إيزوسيل مثلا إذا أخذت A D B تريونجل إيزوسيل تقول عنه إنه إيزوسيل ما عندي دو كوتي إيجو يعني هيدي الكوتي ما أنا قد هيدي الكوتي تقول عنه إيزوسيل. عم بحكي عن تريونجل A D B. في هسه عندي تريونجل تاني دي بي سي كمان منو ايزوسيل. سي او منو ايزوسيل. هلا لازم يكون واحد دغري انتبه قال انه ا دي بي تريونجل ريكتانجل كار الي انسكري دون ان دومي سيركل سي. صح؟ دي بي تريونجل ريكتانجل يعني لازم بلش نروح بالافكار. طيب اذا تريونجل ريكتانجل بيقول لا ميديان فولا موتي دو ليبوتنوز. طيب الميديان من مين؟ الميديان تبع الدي من الدي. طيب ما انا موجوده. عم بحكي عن دي او صح. دي او هي ريون ليكا. دي او ريون ميليو دو فولا موتي دو ليبوتنوز دو ا بي صح. بس انا عم بحكي عن البوان سي. البي سي ما فينا نقول عنها ميديان ريلاتيف على ليبوتنوز لانه الدي ا دي منها هيبوتنوز. طيب خلصنا من قصه التريونجلات. ما كمان منو شكله تريونجل ايكيلاترال شلناه على جنب. شو ضل لسه عندي؟ قلنا التيوريم دو ميليو. شوفوا التيوريم دو ميليو. التيوريم دو ميليو في عندي التيوريم والريسبروك اللي له. التيوريم 2 بوان ميليو وبيعملوا باراليل على هذا الباز. اما الريسبروك اللي له عندي بوان وحده ميليو ودروات باراليل على الباز بيعطيني باس بار لو ميليو. ركزوا تذكروا كثير منيح تيوريم دو ريسبروك دو تيوريم دو ميليو. لكن انا هون عم بدي اشتغل الريسبروك دو تيوريم دو ميليو. شوفوا شو الريسبروك. طبعا الصوره اللي عندي منا اكزاكت يعني هلا حارسم شغلات حتبين انه منا مزبوطه الصوره بس ححاول ظبطها على اساس لانه رسمه ايدي يعني بس نرسمها بالبيكار بتطلع اكزاكت مزبوطه. هلا حنشوف نحن يمكن الخط اللي الا سي دي كمان اعوج لهيك طلع معي البوان دي فوق منا جيسي مزبوط. حنشوف هلا شو بتطلع معنا الافكار. لكن شوفوا شو اللي حاخده انا. لكن اذا عملت هيدا التريون هيدا تريون ريكتانجل كار الي انسكري دون ان دومي سيركل. هسه في تريون تاني كمان ريكتانجل انسكري دون ان دومي سيركل. هسه في هيدا لازم يكون الاو هون. طبعا هون عم بقول لكم انه انا رسمه بخط ايدي بايدي منو بيكار تطلع اكزاكت يعني. كمان هيدا تريونجل ا سي او شو نوعه؟ كمان تريونجل ريكتانجل كار الي انسكري دون ان دومي سيركل de diamètre AO. لكن ADB triangle rectangle car il est inscrit dans un demi-cercle de diamètre AB. ACO triangle inscrit dans un demi-cercle triangle rectangle car il est inscrit dans un demi-cercle de diamètre AO. Observez bien cette figure. شو صار عندي؟ OC perpendiculaire على AD. BD perpendiculaire على AD. شو صار في عندي؟ deux droites perpendiculaires à une même troisième sont parallèles entre elles.
شو صار عندي؟ deux droites perpendiculaires à une même troisième sont parallèles entre elles. وفي ميزة كتير بهيدا تريانجل ADB au milieu de AB. شفتوها؟ au milieu de AB لأنه au centre و AB diamètre معناتها au milieu de AB. Au milieu de AB. OC parallèle BD. D'après la réciproque de théorème de milieu, OC passe par le milieu de AD. D'après la réciproque de théorème de milieu. طبعا إذا ماني متذكر الريسبروك بروح مباشرة على الريسبروك للتيوريم دو ميليو. شو بيقول؟ بقلب التريونجل، أي تريونجل اللي كان، أي تريونجل اللي كان، عندي بوان ميليو، ميليو. مثلا لا خلينا نحط غير نقطة. B C. M ميليو، يمكن هيك متذكر حتى أنا. M تنفترض هون E. M E parallèle على البي سي. Théorème de milieu, ركزوا معي. Dans le triangle ABC, on a un milieu de AB et MI parallèle à BC. D'après la réciproque de théorème de milieu, MI passe par le milieu de AC. Donc I milieu de AC. Théorème de réciproque de théorème de milieu. طبعا في propriété كاملة عليها، كل هالبروبريتي بدنا نكتبها. لكن نفس الحديث اللي بالصورة حطوها هون هيك. Dans le triangle ADB, on a au milieu de AB, OC parallèle à BD. D'après la réciproque de théorème de milieu, OC passe par le milieu de AD, donc C milieu de AD. Comprendre C milieu de AD. لكن بالبداية شو اشتغلنا؟ أول فكرة قلناها ADB est un triangle rectangle car il est inscrit dans un demi-cercle de diamètre AB. Donc ADB triangle rectangle. شو بدي منا؟ AD perpendiculaire BD. AD أو خلينا نكتب BD perpendiculaire AD. BD perpendiculaire AD. BD perpendiculaire AD. Deuxième point. شو عندي؟ ACO est un triangle triangle rectangle car il est inscrit dans un demi-cercle de diamètre AO. Le diamètre AO. حرفا شو بدي منا؟ OC perpendiculaire OC perpendiculaire كمان AD. شو صار عندي؟ BD perpendiculaire AD OC perpendiculaire AD. بنقلها لهون BD perpendiculaire AD OC perpendiculaire AD. شو عندي propriété عليهم؟ Deux droites perpendiculaires à une même troisième sont parallèles entre elles. Deux droites perpendiculaires à une même troisième. Deux droites perpendiculaires à une même troisième sont parallèles entre elles. شو بتعطيني؟ BD alors BD parallèle aussi. Alors BD parallèle aussi. تمام؟ شو وين وصلت على هيدي. هلا dans le triangle ADB voilà. بقى بين التريانجل شو في عندي؟ Au milieu de A
يعني اذا برجع انا على البروبريتي حتلاقوا كاتب نفس الشكل. او سي باراليل على البيدي. او سي باراليل على البيدي. d'après la réciproque du théorème de milieu, d'après la réciproque du théorème de milieu, la droite menée d'un milieu de côté parallèlement à un autre côté passe par le milieu du troisième côté. La droite menée du milieu d'un côté du triangle parallèle à un autre côté, ou à deuxième côté, laquelle la droite menée du milieu d'un côté du triangle, parallèlement à la deuxième côté, passe par le milieu du troisième côté. Passe par le milieu du troisième côté. لكن réciproque de théorème du milieu هيك بيقول. réciproque de théorème du milieu هيك بيقول معي تريونج، معي نقطة ميليو دان كوتي، من هالنقطة بطلع باراليل على الكوتي التاني. إجباري وين بروح؟ إجباري بروح passe par le milieu du troisième côté. Donc aussi passe par le milieu de AD. Ce qui donne que C milieu de AD. Ce qui donne que C milieu de AD. طبعا هيدا الافكار نحن كل بروبلم جيومتري، بس يقول واحد انا ضعيف جيومتري، بهالبروبلم عنا فرصه كتير كبير. هالبروبلم فيك تحضره 100 مره حتى تحفظ الافكار كيف عم نشتغلها، كيف عم بستعمل الرابيل دو جيومتري. ما فينا نشتغل شيء بلا رابيل، بلا ما نكون حافظ الرابيل بصم وعم بطلع الصوره. كل رابيل كل بروبريتي بالرابيل عم طلع من هاي الصوره. يعني اذا انتبهتوا طلعت 2 تريونجل ريكتونجل، هو ما طلبهم مني. طلعت 2 تريونجل شفتهم انه موجودين بقلبها. طلعت 2 تريونجل ريكتونجل انسكري دون زون دومي سيركل. شو هسه طلعت منها؟ طلعت البروبريتي دو دروات بيربنديكولار ميم تروازيام سون باراليل اونتر ال. شو هسه كمان؟ استعملت الريسبروك دو تيرم دو ميليو لانه شفته موجود، يعني شفت الصوره موجوده استعملت الريسبروك بيعطيني ميليو.